پاکستان ءِ تہ اور پاکستان ءَ چہ ڈن ءَ ہیال کنگ ءَ انت، شمارا ہما وتی پروگرام ءِ تہا یک وارے پدا وشات کنن اور ہمے امیت کنن کہ شما وش و وشحال بہ بات۔ شرفداران، یقیناً مروچ جمعہ ءِ روچ انت، پدا ماشاءاللہ مزنیں عید ہم نزینک انت، تقریباً 4، 5 روچ یا 6 روچ است۔ پدا حج ہم آت، ماشاءاللہ، اللہ پاک چنکہ کہ حاجی حج ءَ شتگ انت، اللہ پاک آوانی ہما عباداتاں قبول بکنت، آ خیر خوشی ءَ تو وتی حج ءَ بکننت اور واپس وتی علاقہ ءَ بیاینت۔ اور مروچی ہم شرفداران ما عید ءِ مناسبت ءَ یک خوبصورتیں ٹاپکے آورتگ انت۔ یقیناً عید قربانی ہر مردم ءِ سرا فرض انت اور ہر مردم ہمے لوٹی کہ من اے قربانی ءَ وشی ءَ بکنیں، شاتکانی ءَ بکنیں، پچے کہ اللہ پاک ءِ حکم انت۔ اور مروچی کہ مئے ٹاپک انت، قربانی ءِ ہما فضیلت انت، قربانی ءِ اہمیت انت، آئی بابت ءَ ما گپ و تران کنن۔ شرفداران، انچو کہ گوشتوں کہ قربانی یک انچیں چیزے کہ اللہ پاک ہر مسلمان ءَ ہمے حکم داتا کہ اگر آ صاحب حیثیت انت تو باید اے قربانی بکنت۔ بازیں انچیں مردم ہستنت کہ گوں آوان زر است، گوں آوان پیسہ است، گوں آوان دولت است، نہ کننت۔ بازیں انچیں غریبیں مردم ہستنت کہ آ صاحب حیثیت نہ انت، لیکن اللہ پاک ءِ ہما حکم انت، اللہ پاک ءِ ہما محبت انت، آ شد ءَ شاد کننت، کوشش کننت وتی قربانی ہما پورا کننت اور قربانی کننت۔ پدا شرفداران، نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت کہ کجام مسلمان کہ صاحب حیثیت انت، اگر آ قربانی نہ کرت تو شما نہ انت۔ تو شرفداران، باید اما ہمے جہد و کوشش بکنن کہ اے یک انچیں روچے کہ ہر مردم ہمے لوٹی کہ من قربانی بکنین اور وشی ءَ بکنین۔ یقیناً اللہ پاک اشی اجر و ثواب انسان ءَ ہے دنیا ءَ دنت، آ دنیا ءَ دنت۔ پدا انچو کہ حدیث انت کہ قیامت ءِ روچا کہ محشر ءِ میدان بی تو ہمے قربانی ءِ کہ بز بی، چاہے پس بی، ہمے چنکہ کہ آئی مود انت، چنکہ کہ آئی ہما جسمانت انت، آئی شاہی 70 گنا زیادہ اللہ پاک آئرا ثواب دنت، آئرا عوض دنت۔ تو باید ہمے کوشش بکنت کہ اگر قربانی کنت تو اللہ پاک ءِ رضا ءِ خاطرہ بکنت اور قربانی ءِ خاطرہ یقیناً عید، مزنیں عید کئیت، پدا آوان ہما گوشتانی تقسیم بی، باید ایشان تا غریباں شما یاد بکنت۔ اور دومی ایش انت کہ بازیں انچیں مردم ہستنت کہ آ عید قربانی ءَ کننت، بلے دکھاوا ءِ خاطرہ مہ کننت، صرف اللہ پاک ءِ رضا ءِ خاطرہ کننت۔ تو یقیناً اے مچ گپ و ترانن مفتی صاحب باز باریکی ءَ تہ باز جوانی ءَ تہ کنت۔ ما کائن وتی مہمانان نیمگا، اے ٹائما گوں ما ہمراہداری کنگ ءَ تہ انت ہمیشہ ءِ وڑ مفتی عبدالرحمن شاہوانی صاحب۔ مفتی صاحب، وشات کنن ترا۔ وش بات ئے واجہ وحید جان۔ اللہ پاک ترا سلامت کنت۔ منتوار۔ یقیناً پروگرام ءِ زیبداری، ڈولداری گوں تہ انت۔ یقیناً ماشاءاللہ تئی ہر گپ ءَ اما بازیں چیز شتا ہیل کرتگ انت اور ہیل کنگ ءَ انت۔ اللہ پاک ترا سلامت کنت۔ شرفداران، دومی ہمے گیسٹ انت، ہمے مہمان انت ڈاکٹر پروفیسر زاہد دشتی صاحب۔ دشتی صاحب، اما ترا وشات کنن۔ شرفداران، زاہد دشتی صاحب یقیناً ہمے سینئر اینکر پرسن ہے اور پدا ماشاءاللہ پروفیسر ہے، ڈاکٹر ہے اور اللہ پاک آئرا سلامت کنت کہ پی ٹی وی ءِ خاطرہ، پی ٹی وی بولان ءِ خاطرہ آئی باز خدمت بوتگ انت اور ہمیشہ خدمت کرتا اور کنگ ءَ انت۔ اور ماشاءاللہ آئی کہ ہما جہد و کوشش انت، آئی ہما لفظ انت، شاوان اما ہم بازیں چیز ہیل کرتگ انت۔ یقیناً زاہد صاحب ماشاءاللہ، آئی کہ ہما گپ و تران بہ بینت، آئی ہما لفظ بہ بینت، ہر چیز ہما باریکی ءَ تہ کنت تو ماشاءاللہ باز جوان لگی، ہمیشہ باز خوبصورت لگی۔ تو من آئی پروگرامان یقیناً باز شوق ءَ تہ ہیال کنین اور باز چیز شاہی ہیل کرتگ اوں۔ مفتی صاحب، انچو کہ ہمے مروچ کہ قربانی ءِ فضیلت اور اہمیت انت، یقیناً مزنیں عید آتا اور ہر مردم ہمے لوٹی کہ من ابراہیم علیہ السلام ءِ ہما سنت انت آئرا پورا کنین اور پدا کہ اللہ پاک ءِ ہم ہمے حکم انت کہ کجا مردم کہ صاحب حیثیت انت، باید آ کوشش بکنت کہ قربانی کنت۔ تو اے بابت ءَ چیزے تا مارا گوش۔ نحمده ونصلي على رسوله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجہ وحید جان، ماشاءاللہ باز جوانیں موضوع منتخب کرتگ ئے اور تقریباً ہمے ماہ مناسبت و عنوان مناسبت باز اہم موضوع انت اور مناسبت ہم جوان داری گوں موضوع ءَ۔ قربانی کہ است یک انچونیں عبادتے کہ اشی تہ کہ است ہر طبقہ مردمان را یک فائدہ رسیت۔ غریبا کہ است فائدہ رسیت، آ ایشی گوشتانا وریت اور امیرا کہ است اے وڑ فائدہ رسیت کہ شاہی دستا کہ است چیزے در کیت اور غریبا را رسیت۔ بالکل۔ یعنی معاشرہ تا یک مساوات قائم بیت۔ اور قرآن تہ ہم اللہ تعالی ایشرا باز جوانیں انداز تا ذکر کرتا۔ اللہ تعالی فرمانے، وفدیناہ بذبح عظیم۔ حضرت ابراہیم علیہ السلام کہ وتی زاگئے قربانی ءَ کہ پیش کرت، اللہ کہ است آئی قربانی ءَ قبول کرت، شہ آئی زاگا ءِ جاگہ ءَ کہ است شہ آسمان ءَ یک بزے دیم دات۔ آ بز کہ است آئی زاگا ءِ جاگہ ءَ کہ است ذبح بوت۔ بالکل۔ اور اللہ تعالیٰ کہ است آئرا تعبیر کرت کہ وفدیناہ بذبح عظیم، یک باز عظیمیں بلاہیں قربانی دات حضرت ابراہیم علیہ السلام۔ بالکل۔ یعنی اے قربانی ءَ را اللہ تعالیٰ یک عظیمیں عبادت ءِ صفت ءَ دات اور ایشرا کہ است عظیمیں لفظ ءَ ذکر کرت، ایشی معنی ایش انت کہ باز بلاہیں اور عظیمیں عبادت انت۔ بالکل۔ اور حدیث ءِ تہا نبی کریم صلی اللہ علیہ وسلم ایشی فضیلت ءَ بیان کرتا کہ ہر کس کہ صاحب حیثیت انت اور قربانی ءَ کنت، آ مردم ءَ کہ است بزئے ہر مودہ کہ است بدلہ اللہ تعالیٰ یک اجر دنت، یک نیکی دنت۔ صحابہ کہ است شہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ سوج کرتنت کہ اگہ یک بزے کہ است 1 کروڑ مود انت، آئرا ہمینکس ثواب رسیت؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشت کہ شہ ایشی زیات ہم رسیت۔ یعنی اے نہ انت کہ اللہ تعالیٰ دیما کہ است حساب کتاب برابر انت، اگہ تو انکس کرتے اللہ تعالیٰ انکس دنت۔ اللہ تعالیٰ باز عظیم ذات انت، آ ترا شہ ایشی بدلہ شہ ایشی زیات دنت۔ جی ہاں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم ایشی فضیلت ہمیں گوشتا۔ اور دگہ گپ ایش انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر کجام عبادت ءَ کہ ہمیشہ کنت، آئی سرا پابندی ءَ کنت، گڑا ایشی معنی ایش انت کہ آ باز عظیمیں عبادت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ مدینہ منورہ آت، 10 سال ہمادا مدینہ منورہ ءِ تہ بوت، گڑا ہر سال کہ است نبی کریم صلی اللہ علیہ وسلم دو قربانی کرتا۔ یک قربانی شہ وتی طرفا، شہ وتی دیما، دومی کہ است شہ وتی امت ہما مردم کہ آ غریب انت، شہ آوانی طرف ہم نبی کریم صلی اللہ علیہ وسلم یک قربانی کرتا۔ یعنی غریب اور لاچار مردم انکس عظیم مردم انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم شہ آوانی طرفا قربانی کرتا۔ اے ایشانی غریب مردمانی یک فضیلت انت۔ بالکل، نبی کریم شہ آوانی طرف ہم کرتا۔ اور ہمے وڑ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ حضرت علی را وصیت کرت کہ شہ منی وفات پد ہر سال دو قربانی بکن، یک شہ وتی طرفا، یک شہ منی طرفا۔ یعنی دو قربانی حضرت علی باقاعدہ آئی ترتیب ات اور ایشی سرا پابندی ہم کرتا۔ تو اے پابندی وت مارا یک سبق دنت کہ اے واجب چیزے، یک لازمی چیز انت۔ اگہ کس ایشرا نہ کرت، صاحب حیثیت ات، پدا حدیث تک ات نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ہر مردم کہ صاحب حیثیت انت، گو آئی حیثیت است اور پدا ہم آ قربانی نہ کنت، گڑا آئرا اجازت نیست کہ اما عیدگاہ بیایت۔ بالکل۔ مفتی صاحب، منتوار، گپ و تران بی پروگرام انچو چلگ ات انت اور پروفیسر ڈاکٹر زاہد دشتی صاحب ہم گوں ما ہمراہداری کنگ ات انت۔ یک وارے پدا آئی منتوار کہ آ ٹائم کشت اور آت گوں ما نشت، اللہ پاک آئرا سلامت کنت۔ اور دشت صاحب، مروچ باندا قربانی انچو کہ اما گندگاں چپ و چاگرد ءَ یقیناً یک مردمے پاسگی، گوکگی، پدا سوشل میڈیا ءِ تہا آئی انکا چرچا بی اور مطلب ہما دکھاوا بی۔ بازیں انچیں مردم ہستن کہ ایوڑیں جانور ءَ گرنت اور یقیناً وتی لوگ ءَ برنت اور خاموشی ءَ قربان کننت کہ اللہ پاک ءَ را قبول کنت۔ تو مروچ باندا دکھاوا ءِ چیز ہمے معاشرہ ءِ تہا ہر چیزے بہ بی، ایشی علاوہ باز زیادہ انت۔ اور پدا قربانی خاص کر اما مروچ باندا اگر خبر ءَ ہیال کنن، سوشل میڈیا ءَ ہیال کنن تو فلانی گوک ءَ گپتا، انکا لکھ ءَ، انکا کروڑ ءَ یا پس ءَ گپتا، تو اے بابت ءَ تو چے گوشے؟ واجہ صاحب، تئی لک منت کہ تو مارا وتی پروگرام ءَ ہوار کو۔ اور تئی و مفتی صاحب ءِ یک مزنیں جہدے، پروڈیوسر جمال ترین ءَ کہ شما دین و دنیا ءِ حوالہ یک سلسلہ شروع کتا۔ تو لازم دین ءَ گوں دنیا ءَ جدا بوت نہ کن۔ دین، دنیا، دنیا ءِ اعمال کہ با انسان ءَ گوں دین ءَ، دین آئی رہشونی ءَ کن۔ و دنیا ءِ توکا ہرچ گامے کہ چست کا انسان، تو آئی ءِ سزا و جزا ہم است انت۔ تو لازم اے دراہیں چیز گوں یکے دومی ءَ بندوک انت۔ و یک جوانیں سلسلہ ءَ شما دیما برتا۔ انچو کہ مروچی شمئے موضوع مزنیں عید ءِ حوالہ انت، تو لازم قربانی بباں یا مذہبی تہوار باں یا روچ باں، اے دراہیں تہوار یک قسم ماڈرن نمونہ آں، یادگیری آں یا گیر آرگ آں کہ لیلۃ القدر شب بہ بی یا کربلا واقعہ بہ بی یا عید بہ باں یا عیدگہ رمضان مبارک، اے دراہیں چیز یک قسم سکین دیا مردماں کہ یک چیزے گوستا بوتا، بلے مروچی آئی کنگ مقصد شی کہ مردم ہما جذبہ و ایثارا گوں وترا بداراں و بکناں۔ بالکل۔ بلے مئے چاگرد توکا بچا اللہ ءِ وشنودی، اللہ چہ دل ءِ رازاں زان۔ اللہ و ہر چپ و چاگرد ءِ چیزے بابت معلوم ءُ سرپدیں۔ اگر مئے نیت چی، تو نیت ءَ اللہ و زان۔ ما اگاں ستر آئی ءَ نمائش ءَ بکناں، بلے اللہ دیتاں۔ تو ما باید ایں، واقعی تئی گپ راست ایں کہ مئے معاشرہ توکا گیشتر معاملات باں، نمائش باں، پیشدارگ باں، بلے اللہ تعالیٰ دل ءِ کہ رازاں زاں، تو آ بایدیں پیشدارگ ءِ زمرہ میاہاں، الٹا ثواب ءِ بدلہ مردم گناہ رسی۔ بالکل۔ تو چونکہ قربانی ایثارے، چونکہ حضرت ابراہیم ءِ حوالہ شما گپ جت کہ آئی چک، یک مثالے کہ وتی چک ءِ قربانی اللہ ءِ رضامندی ءَ بوتا، تو لازم اے روچ ءِ قربانی کنگ ءِ مقصد یک قسم ءِ ایثار، قربان کنگ، ندر کنگ، بالکل۔ اے یک مثال ایں۔ تو بلے ندر ہما وقتا بوت کاں کہ تو ہمائی ءِ قانون و رہبندانی سرا مطابق عمل بکنے۔ بالکل۔ ہما وڑا کہ آئی کتا، آئی ءَ پہ دل و صدق پہ بکنے، پہ پیشدارگ مکنے، پہ اے مکنے۔ او گوشت ءِ بہر و بانگ بہ بی، پرز بکن، اے چیزانی لحاظ کنگ بی، یا عید ءِ نماز بہ بی، یا مردمے ءَ کسے ءَ غلطی ردی بوتا، بخشش و پہلی بہ بی، دومی ءِ کرا محبت و دوستی بہ بی۔ اے نہ کہ تو عید کتا، قربانی کتا، یک مردمے تئی سیادے گوں تو ناراض ایں، آ بیچارہ کہ وش بوگا تو آئی گلائش کنگا تیار نہ ایں۔ بالکل۔ مقصد اش کہ ما نمونہ بہ بیں، ما ماڈل بہ بیں، ما وترا عملی طورا پیش بداریں۔ زبردست۔ گڑا مئے دراہیں عبادات قبول باں و اللہ تعالیٰ آہانی مارا سر و ثواب داں۔ ماشاءاللہ، باز زبردست۔ اور شرفداران، دشتی صاحب یک باز جوانیں گپ کرت، یقیناً عید کہ قربانی بہ بنت یا مزنیں عید بہ بی یا کسانیں عید بہ بی، تو بازیں انچیں رشتہ دار ہستن، بازیں انچیں براس ہستن کہ آ زار انت، بازیں ٹائم ءَ زار انت اور پدا کہ عید ءِ ٹائم کئیت تو باید کوشش ہمے کہ ہر روچ زندگی انت اور خیر معلوم انت من چنکا زندہ اوں، چنکا منی زندگی است، تو باید شما اے مختصر زندگی ات ہمے کوشش بکنت کہ وشیاں زیادہ تالان بکنت اور پدا گونڈ گونڈیں غلطی یقیناً رشتہ داران نیام ءَ تہ بینت، براسان نیام ءَ تہ بینت، براس و گوارے تہ نیام ءَ تہ بینت، تو باید ہمے کوشش بکنت کہ عید علاوہ ہم اے چیزاں شما نظر انداز بکنت اور وشیاں زیادہ بکنت۔ مفتی صاحب، انچو کہ قربانی ءِ بابت ءَ مئے مروچی گپ و تران بئیگ ءَ انت، یقیناً 10 روچ کہ است باز ہما ماہ ذوالحج ءِ باز اہم انت اور پدا آ کجام روچ ءَ کہ چنکا روچ است کہ مردم وتی مودان، وتی ناخونان ایشان کاٹ مکنت، ایشی بابت ءَ چیز گوش۔ واجہ وحید جان، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روایت ءَ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا ایشرا نقل کرتا کہ ہر کجام وقت کہ تو ذوالحجہ ءِ ماہ ءِ تہ کہ داخل بوتے، مثلاً باندا کہ است ذوالحجہ ءِ ماہ ءِ اول تاریخ انت اور مرچی کہ است دیگر نماز ءَ کہ تو وانتے، گڑا تو صاحب حیثیت ئے اور تئی ارادہ قربانی کنگ ءِ است۔ جی ہو۔ تئی خاطر لازم انت کہ تو وتی مودانا جوڑ کن، وتی ہما غیر اڈان۔ جی ہاں، وتی اڈانا چی کن، کاٹ کن اور غیر ضروری تئی کہ مود انت آوانا صاف کن، وتی سرے مودانا جوڑ کن۔ ایشی وجہ اور ایشی کہ فلسفہ ایش انت کہ تئی مشابہت گوں حجاج کرام بیت، یعنی تو حجا نہ شتگ ئے، ہمد ئے۔ بالکل۔ اور مردم حج ءَ شتگ انت۔ آوانا کہ کجام ثواب اللہ تعالیٰ دنت، آوانا کہ کجام ثواب رسیت، ہما ثواب ہمیشہ مشابہت ءِ وجہ ترا ہم رسیت۔ ماشاءاللہ۔ ایشی فلسفہ انت۔ اور اے کہ است یک غیر مؤکدہ سنت عمل انت، یعنی مستحب عمل انت۔ ہمے وڑ کہ دیگر نماز دیما کہ چار رکعت تو سنت وانے، اگر تو وانتے ترا ثواب رسیت، اگر تو نہ وانتے گڑا کس ترا ملامت نہ کنت کہ واجہ وحید جان تو دیگر نماز دیما پرچے چار سنت نہ وانتے۔ بالکل۔ یعنی غیر مؤکدہ سنت انت اور مستحب عمل انت۔ اگر کس کرت آئرا ثواب رسیت اور اگر کس نہ کرت مسئلہ نیست۔ مسئلہ نیست، بالکل۔ یعنی ایش حکم انت۔ باز ماشاءاللہ، جوان، دشت صاحب۔ ایشی تا یک دگہ گپے ایڈ بکنیں، ممکن ہے شتی پدا یادا باز مردم وتی مودانا کہ است رنگ جننت، وتی ریشا، وتی سرا۔ تو اگہ وتی مودانا جوڑ کرتا، لیکن آوانی رنگ منگ خراب بوت، ہمے 10 روچ تا ایشرا اجازت است کہ رنگ بجنت۔ رنگ بکنت، یا اچھا۔ رنگ گوں کاٹ کنگ تعلق نیست۔ اچھا، مطلب جی۔ شہ عید ءَ 2 روچ پیش ہم جت کرتگ انت۔ مسئلہ نیست۔ ماشاءاللہ، زبردست۔ دشت صاحب، انچو کہ عید قربانی علاوہ ہمیشہ ہر مسلمان ءِ فرض انت کہ آ غریب و مسکینانی خیال ءَ بکنت۔ جی۔ ہمیشہ ہمے فرض انت کہ کجا دا غریب مسکینے است یا کجا دا کہ انچیں سیال قریب است۔ اللہ پاک ءِ حکم ہمیش انت کہ اگر زکات دئے تو اولی سر وتی رشتہ دارانی ہلکا کہ کئے صاحب حیثیت نہ انت، کئی زاگاں پچ نے، کئی زاگاں گوشت نے، لیکن قربانی کہ مردم کننت، انچیں گس ہستنت ماشاءاللہ کہ 15 15، 10 10، 20 20 قربانی کننت، لیکن اسلام ءِ تہا است کہ تا سیک ءَ بکش، سیمی حصہ گوشتان بکش، بازیں انچیں مردم ہستنت نہ کشنت، گوشتان ایر کننت، پورا ماہ ورنت۔ تو غریبان مسکینان مدد ءِ حوالہ چیزے بوش۔ جی۔ جی وحید جان، انچو کہ اسلام ءِ زکات بی درائیں ارکان بہ بنا، اے درست مساوات ءِ گپا جنا، بروبری ءِ گپا جنا۔ مطلب، ہر چیزے برابر۔